അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ഹദ്ദാദ് റാത്തീബിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടുകൂടി സന്തോഷത്തോടു കൂടി ആത്മാർത്ഥമായിട്ട് പങ്കെടുക്കുക. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്നെല്ലാം ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഓക്കെ, സീറ്റ് അവിടെ ഇരിക്കുക, ആരും പോകണ്ട. بسم الله الرحمن الرحيم. إلى حضرة روح نبينا وشفيعنا وحبيبنا وسيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء. وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فأنصرنا على القوم الكافرين.
لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله الله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله العظيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم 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 أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق أعوذ بكلمات الله التامات من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد نبيا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهر يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا
يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام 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 يا قوي يا متين اكف شر الظالمين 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 أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين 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 يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفره ويرحم استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا استغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا فاعلم أنه لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم شرف وكرم ومجد وعظم ورضي الله تعالى عن أهل بيته الطيبين الطاهرين وأصحاب الأكرمين وأزواجه الطاهرات أمهات المؤمنين والتابعين لهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. للسيد الفقيه مقدم الشيخ محمد بن علي باعلبي وأصوله وفروعه وكافة ساداتنا آل باعلبي إن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم وبركاتهم في الدين والدنيا والآخرة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى حضرة أرواح جميع ساداتنا صوفية أينما كانوا وحلت أرواحهم بأن الله يعلي درجاتهم وينفعنا بهم وبعلومهم وأسرارهم ويلحقنا بهم في لطف وخير وعافية. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين.
لصاحب راتب الكبير القطب الشهيد الحبيب عبد الله بن علوي الحداد باعلوي وأصوله وفروعه بأن الله يعلي درجاتهم في الجنة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. لكافة عباد الله الصالحين ولوالدينا ولكافة المسلمين إن الله يغفر لهم ويرحمهم ويسكنهم في الجنة ويصلح أمور المسلمين ويكفيهم شر المؤذين ويتقبل منا ومنكم ويرزقنا وإياكم حسن الخاتمة عند الموت في خير ولطف وعافية. وإلى حضرة نبينا محمد صلى الله عليه وسلم. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل على سيدنا محمد وآله وأهل بيته وسلم. اللهم إنا نسألك بحق الفاتحة المعظمة وسبع المثاني أن تفتح لنا كل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا معاملتك لأهل الخير وأن تحفظنا في أدياننا وأنفسنا وأهلينا وأولادنا وأصحابنا من كل محنة وفتنة وبؤس وضير إنك ولي لكل خير ومتفضل بكل خير ومعد لكل خير يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. اللهم إنا نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا عالم السد منا لا تهتك ستر عنا وعافنا واعف عنا وكلنا حيث كنا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا رب هيئ لنا من أمرنا رشدا واجعل معونتك الحسنى لنا مددا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا. يا حي يا قيوم أحيي القلوب تحيا وأصلح لنا الأعمال في الدين والدنيا.
صلى الله على محمد صلى الله عليه وسلم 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 اللهم صل على محمد يا رب صل عليه وسلم അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാത്തീബ് ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതിൻ്റെ എല്ലാം മിസ്ല സവാബിനെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരിൽ നിന്നും ആരെല്ലാം മൺമറഞ്ഞു പോയവരുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ല സവാബ് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ്. ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയ പൂന്തോപ്പാക്കണേ റഹ്മാനെ. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗ്ഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. പ്രിയമുള്ള സഹോദര സഹോദരിമാരെ, ഇൻഷാ അല്ലാഹ് ഖസിയത്തുൽ ബുർദയിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. രണ്ടാമത്തെ ഫസലാണ് ഇൻഷാ അല്ലാഹ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാർക്കും ബുർദയുടെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ ശാരീരികമായ അസ്വസ്ഥതകളും വേദനകളും രോഗങ്ങളും ഒക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നീക്കി തരുമാറാകട്ടെ. റാഹത്തും സന്തോഷവും പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ഇൻഷാ അല്ലാഹ് ഹദ്ദാദ് റാത്തീബിലെയും ബുർദയിൽ ചൊല്ലാൻ പോകുന്ന ബുർദയുടെയും ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പല ആളുകൾക്കും പല ജാതി ഉദ്ദേശങ്ങളുണ്ട്. വിവാഹപ്രായമെത്തിയ മക്കളുണ്ട്, കല്യാണത്തിന് മാസങ്ങൾ അടുത്ത് നിൽക്കുന്നവരുണ്ട്, ബിസിനസ് പരമായിട്ട് പുരോഗമനത്തിന് വേണ്ടി കൊണ്ട് വസിയത്ത് പറഞ്ഞവരുണ്ട്. അല്ലാഹു ഇതിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഉദ്ദേശിച്ച കാര്യങ്ങളൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല റാഹത്തിലും സന്തോഷത്തിലുമാക്കി തരുമാറാകട്ടെ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ആമീൻ ആമീൻ. ആരാണ് എൻ്റെ ഒപ്പം പോരാനുള്ളത്? രാജാവുണ്ട്, നിസാർക്കുണ്ട്. ഓക്കെ, അള്ളാഹു ബർക്കത്ത് ചെയ്യട്ടെ. ഇവിടുത്തെ ജോലിയിൽ നല്ല ബർക്കത്ത് നൽകുമാറാകട്ടെ. ഉള്ളതിലൊക്കെ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല റാഹത്തും സന്തോഷവും ഖൈറും ബർക്കത്തൊക്കെ ഏറ്റി തരുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇന്നല്ലാഹ വ മലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സ്വല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ. اللهم صل وسلم وبارك عليه. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم.
إن أمارتي بالسوء متى علت من جهلها بنذير الشيب والحرم مولاي സൗണ്ട് ഉണ്ടോ? എൻ്റെ സൗണ്ട് എന്താ വരുന്നത്? ولا أعدت من الفعل الجميل قرا ضيفا ألما برأسي غير محتشم مولاي من عبدا على حبيبك خير الخلق كلهم لو كنت أعلم أني ما أوقر كتمت سرا بدا لي منه بالكاتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم لو كنت أعلم أني ما أوقر كتمت سرا بدا لي منه بالكاتم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من لي بردي جماح من غواياتها كما يرد جماح الخيل باللجم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فلا ترم بالمعاصي كسرى شهواتها إن الطعام يقاوي شهوة الناهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والنفس كالطفل إن تهمله شبا على حب الرضاع وإن تفتمه ينفطم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فاصرف هواها حاذر أن توليه إن الهوى ما تبى لا يسمي أو يصيمي مولاي صل وسلم دائما أبدا
على حبيبك خير الخلق كلهم وراعيها وهي في الأعمال سائمتي وإن حسن حلات المرء فلا تصيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم كم حسنت لذتا للمرء قاتلة من حيث لم يدري السم في الدسم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وخشد سائس من جوع ومن شبع فرب مخمصة شر من تخم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واستفريع الدمع من عين قد امتلأت من المحارم والزمهم الندم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واستفريع الدمع من وخالف النفس وشيطان وعصيهما وإنهما محلا كالنصح فاتهم وخالف النفس وشيطان وعصيهما وإنهما محلا كالنصح فاتهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرف كيد الخصم والحكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أستغفر الله من قول بلا عمل لقد نسبت به نفسا لذي عقومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أمرتك الخير لكن ما ائتمرت به وما استقمت فما قولي لك استقيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم
ولا تزودت قبل الموت نافلة ولم أصلي سوى فرض ولم أصومي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. يا ربي صل على يا ربي صل على من حل في الحرم طه الرسول الذي قد خص بالكرم. يا ربي آت المنى بحق سيدنا محمد صاحب الآيات والحكم. يا رب سيدنا خير الورى سندا حصل مقاصدنا ذا الجود والكرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اللهم صل وسلم وبارك عليه. الله سبحانه وتعالى നമ്മുടെ ഈ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ ആമീൻ. ദുആ ചെയ്ത് നമുക്ക് ഏതായാലും പിരിയാം. കാരണം ഇനിയിപ്പോൾ നിങ്ങൾ 1000 ചൊല്ലാൻ നിന്ന 1 മണിക്കൂറിൻ്റെ മേലെ വരും. 11:40. UAE സമയം 12:40. നാളെ ചൊല്ലാം. الحمدلله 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 رب العالمين. الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به اللقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. وفقنا في الصيام والقيام والتلاوة القرآن. الله രാജാതി രാജനായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് ഞങ്ങൾ ചൊല്ലിയ ഹദ്ദാദ് റാതീബ് ഖസീദത്തുൽ ബുർദ എല്ലാം ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ചൊല്ലിയതിൽ പറഞ്ഞതിൽ കേട്ടതിൽ എന്തെങ്കിലും അക്ഷരപ്പിഴവുകളോ അദബ് കേടുകളോ എന്തെങ്കിലും സംഭവിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അല്ലാഹ് എല്ലാം നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് നീ പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ ഇതിൻ്റെ എല്ലാം മിസ്ലി സവാബിന് മുത്തുനബിയുടെ ഹളറത്തിലേക്ക് അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ അതുപോലെ ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത
മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ കുടുംബങ്ങളിൽ നിന്ന് ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട ആരൊക്കെ മരണപ്പെട്ടവരുണ്ടോ അവരുടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നാളെ ഉമ്മാൻ്റെ ഉപ്പാൻ്റെ അടുത്ത് പറഞ്ഞല്ലോ ആർക്കും ഓർമ്മയില്ല. അല്ലാഹുവേ പറയപ്പെട്ട അവരുടെ ആരാ ഉപ്പയാണെങ്കിലും ഉമ്മയാണെങ്കിലും അല്ലാഹുവേ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിലേക്ക് റബ്ബേ ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബിനെ എത്തിക്കണേ റഹ്മാനെ. അവരുടെയും ഞങ്ങളെല്ലാവരുടെയും മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരുടെയും ഖബറിനെ സ്വർഗമാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരുടെയും ഖബർ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാ. ഇതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് അവിടെ ഖബറിലേക്ക് നീ നൽകണേ റഹ്മാനെ. ഖബർ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും റബ്ബേ അവിടെ ഖബറിൽ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മജ്ലിസുമായി ബന്ധപ്പെട്ട് സഹകരിച്ചവർ, സമയം കണ്ടെത്തിയവർ, ഇതിനു വേണ്ട ആരോഗ്യവും സമയവും സമ്പത്തും ലേക്കും ഷെയറൊക്കെ തന്ന് സഹകരിച്ചവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത് എല്ലാം നീ കബൂലാക്കിയവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ എല്ലാവരുടെയും അവരിലേക്ക് അതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് നീ എത്തിക്കണേ റഹ്മാനെ. സന്തോഷം നൽകണേ അല്ലാഹ്. അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ. മരണം ഖൈറാകുന്ന സമയം അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പരിപൂർണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ടുകൊണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന നിന്റെ ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ഈ മജ്ലിസൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകളെയും നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. ദുആ കൊണ്ട് വസീയത്ത് ചെയ്തവരുണ്ട്, വിവാഹപ്രായം മധ്യ പെൺമക്കളുള്ളവർ ദുആ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ട്, കച്ചവടത്തിൽ പുരോഗതി ഉണ്ടാവാൻ വേണ്ടി ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. അല്ലാഹുവേ എല്ലാം നീ റാഹത്തിലാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. എല്ലാം നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. തടസ്സങ്ങളൊക്കെ നീ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. പങ്കെടുത്ത മുഴുവൻ സഹോദര സഹോദരിമാരുടെ മനസ്സിൽ എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ നീ മനസ്സിലാക്കി കൊടുക്കണേ റബ്ബേ. ഈ മജ്ലിസ് അതിനൊരു കാരണമാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീറുന്ന പുകയുന്ന ഒരുപാട് വിഷമങ്ങളും ടെൻഷനുകളിലൂടെ കടന്നു പോകുന്നവരുണ്ട്. അല്ലാഹു എല്ലാം നീ നീക്കി റാഹത്തും സന്തോഷവും നൽകണേ അല്ലാഹ്. ഈ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തതിൻ്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ അത് കാറുകൊടൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ റബ്ബേ. മനസ്സമാധാനം നീ നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ജോലിയിലും ഇൽമിലും കുടുംബജീവിതത്തിലും സമയങ്ങളിലും ദാമ്പത്യ ജീവിതത്തിലും കച്ചവടത്തിലും ബിസിനസ്സിലും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട സർവ്വ കാര്യങ്ങൾ നീ ഖൈറ് ബറക്കത്ത് നീ ഏറ്റിത്തരണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്ത് മുസീബത്ത് അടങ്ങേറുകളെ തൊട്ട് നീ കാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ റഹ്മാനെ. ബുറുദയുടെയും അതുക്കാറുടെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാവിധ കെണിവലകളിൽ നിന്ന് നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ജോലി സംബന്ധമായ പ്രയാസമുള്ളവർക്ക് നീ നീക്കിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. ജോലി നോക്കുന്നവരുണ്ട്, ഖൈറായ ജോലി നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. വിസ സംബന്ധമായി ഇഖാമ സംബന്ധമായി പറഞ്ഞവരുണ്ട്, അല്ലാഹുവേ ഖൈറായത് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ എല്ലാ കെണിവലകളും നീ രക്ഷപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. തടസ്സങ്ങളൊക്കെ നീ നീക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ. മരിക്കുന്നതിന് മുമ്പ് ഒരു തവണയെങ്കിലും ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളെ ഒരു വട്ടം സ്വപ്നത്തിലെങ്കിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ കാണാതെ ഞങ്ങളെ നീ ഒരാളെയും നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. പരിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുകറമിൽ വന്ന് ഹജ്ജ് ചെയ്യാൻ ഉംറ ചെയ്യാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അതിനുള്ള വഴികളൊക്കെ നീ തുറന്നു തരണേ റഹ്മാനെ. ആരോഗ്യം സമ്പത്തും നീ നൽകണേ അല്ലാഹ്. മദീനയിലെത്താൻ ഞങ്ങൾക്ക് നീ വിധി കൂട്ടണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മദീനയിലെത്താൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. നിങ്ങൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകളും അദ്കാറുകളും തഹ്ലീലുകളൊക്കെ അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളെ കാണാതെ ഞങ്ങളെ നീ
മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. മദീനത്തെത്താതെ ഞങ്ങളെ നീ മരിപ്പിക്കല്ല റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങി കുടിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള മജ്ലിസുകളിൽ ഉൾപ്പെടുത്തണേ റഹ്മാനെ. ദുആക്ക് ഇജാബത്തുള്ള മജ്ലിസുകളിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളെ നീ പരിഗണിക്കണേ റഹ്മാനെ. അവിടത്തോടുള്ള ഇഷ്ടം ഞങ്ങളുടെ ഹൃദയത്തിൽ ധാരാളം നൽകണേ റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ഇബാദത്തുകളൊക്കെ നല്ല ഭയഭക്തിയോടെ ഖുശൂഓടെ നിർവഹിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, എക്സാം എഴുതുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ, ഉന്നത വിജയം നൽകണേ റഹ്മാനെ. പഠിക്കുന്ന ഞങ്ങളുടെ പ്രിയപ്പെട്ട മക്കളുണ്ടല്ലാ, നീ നല്ല ബുദ്ധി നൽകണേ റഹ്മാനെ. നല്ല ബുദ്ധി നൽകണേ റഹ്മാനെ. ശൈത്താനികമായ ശർറിൽ നിന്ന് നീ കാവൽ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നാഫിഅ ഇൽമു ധാരാളം കരസ്ഥമാക്കാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ജീവിക്കുന്ന കാലം ഇസ്സത്തോടെ അഭിമാനത്തോടെ റാഹത്തോടെ സന്തോഷത്തോടെ നിന്റെ പൊരുത്തത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ പ്രദാനം ചെയ്യണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മാതാപിതാക്കൾക്ക് സുഖമില്ല എന്ന് പറഞ്ഞു ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുണ്ട് അല്ലാഹുവേ. അതിൽ ഒരാൾക്ക് ക്യാൻസറാണ്, ഒരാൾക്ക് മജ്ജ മാറ്റി വെക്കുന്ന പ്രശ്നം പറഞ്ഞവരുണ്ട് അല്ലാഹുവേ. രോഗം നൽകുന്നതും അത് ശിഫാ നൽകുന്നവനുമായ രാജാതിരാജനായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ്, ആ പറയപ്പെട്ടവരുടെ രോഗത്തിന് നീ ശമനം നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, വേദനകൾക്ക് നീ ശമനം നൽകണേ റഹ്മാനെ. കഴിക്കുന്ന മരുന്നുകൾക്ക് നീ ഫലം കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹു, എത്രയും പെട്ടെന്ന് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ ഒരാൾക്കും അത്തരത്തിലുള്ള രോഗങ്ങൾ നീ നൽകല്ല റഹ്മാനെ. ഒരു ചെറിയ വേദന പോലും ഞങ്ങൾക്ക് സഹിക്കാൻ കഴിയാത്തവരാണ്. വലിയ വേദനകൾ തന്ന് ക്യാൻസർ പോലോത്ത കിഡ്നിക്ക് കംപ്ലൈൻറ്റ് പോലോത്ത ഡയാലിസിസ് ചെയ്യേണ്ട, കീറി മുറിക്കേണ്ട, ഓപ്പറേഷൻ ചെയ്യേണ്ട, കിടപ്പിലാക്കേണ്ട അവസ്ഥകളൊന്നും ഞങ്ങൾക്ക് നീ നൽകല്ല റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ആരുടെങ്കിലും ശരീരത്തിൽ മാരകമായ രോഗാണുക്കളുടെ എന്തെങ്കിലും ലക്ഷണങ്ങളുണ്ടെങ്കിൽ, എന്തെങ്കിലും രോഗാണുക്കളുണ്ടെങ്കിൽ അല്ലാഹുവേ, അതൊക്കെ നീ മാറ്റിത്തരണേ റഹ്മാനെ. അത് അല്ലാഹുവേ, അദ്കാറുകളുടെ പ്രതീക്ഷയാണ് അല്ലാഹുവേ. സ്വലാത്ത് ഞങ്ങൾക്ക് പ്രതീക്ഷയാണ്. മരുന്നില്ലാത്ത രോഗങ്ങൾക്ക് മരുന്നാണല്ലോ റബ്ബേ സ്വലാത്ത്. ഇരുലോക വിജയങ്ങൾക്ക് കാരണമാണല്ലോ റബ്ബേ സ്വലാത്ത്. മനസ്സ് നന്നാവാൻ, പ്രശ്നങ്ങൾക്ക് പരിഹാരം ലഭിക്കാൻ, വിഷമങ്ങൾ നീങ്ങിക്കിട്ടാൻ, ഇതിനെല്ലാം സ്വലാത്ത് ഒരു പരിഹാരമാണല്ലോ റബ്ബേ. അല്ലാഹുവേ, ഒരുമിച്ച് കൂടി ഞങ്ങൾ മുഅ്മിനീങ്ങൾ എല്ലാ ദിവസവും 500-ലധികം സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്നത് നീ ഖബൂലാക്കണേ റഹ്മാനെ. അതിൻ്റെ ഒക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ കെണിവലകളിൽ നിന്ന് ശർറിൽ നിന്ന് നീ കാക്കണേ റഹ്മാനെ. എല്ലാവിധ ആഫത്തുകൾ, മുസീബത്തുകൾ, ഇടങ്ങേറുകൾ, പൈശാചികമായ ശർറുകൾ, കണ്ണേറ്, നാവേറ്, സിഹർ, മറ്റുള്ളവരുടെ ഉപദ്രവങ്ങളിൽ നിന്നൊക്കെ വലിയ കാവല് നൽകണേ റഹ്മാനെ. ശത്രുക്കളിൽ നിന്ന് ഞങ്ങൾക്ക് നീ അഭയം നൽകണേ റഹ്മാനെ. എല്ലാ സൂയികളിൽ നിന്ന്, മറ്റുള്ളവരുടെ കെണിവലകളിൽ നിന്ന്, ശൈത്താനികമായ ശർറിൽ നിന്ന് എല്ലാം ഞങ്ങളെ നീ കാക്കണേ റഹ്മാനെ. ഇതിനൊക്കെ ഞങ്ങൾ ഈ ചൊല്ലുന്ന അദ്കാറുകൾ മജ്ലിസുകൾ അതിനൊരു കാരണമാക്കി തരണേ റഹ്മാനെ. ആര് ഞങ്ങളെ കൈവെടിഞ്ഞാലും റബ്ബാകുന്ന നീ ഞങ്ങളെ കൈവെടിയല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുമ്മ റബ്ബന ആതിനാ ഫിദ്ദുനിയ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وس
അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പങ്കെടുത്ത മുഴുവൻ ആളുകൾക്കും എല്ലാവിധ ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ലീക്ക് ചെയ്തവർ, ഷെയർ ചെയ്തവർ, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയത് എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണ്ണമായി സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അതിൻ്റെ ഒക്കെ മിസ്ലു സവാബ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇരു ലോകത്തും നൽകുമാറാകട്ടെ. അർഹമായ പ്രതിഫലം ഇരു ലോകത്തും അല്ലാഹു സുബ്ഹാനഹു നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ ദുആ ചെയ്തുകൊണ്ട് ഉസീകും ബിദുആ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.